نڀاڳو ستو پيو آ. ھزار دفعا چيو اٿم ته صبح صبح سان الله نبيء جو نالو وٺي ھوٽل کوليندو ڪر، پر نه سائين، ھن ڇوري کي ته رڳو خام ۾ ٻي اها ڇوري ياد. اڙي اٿي. ھي منھنجي راڻي، او منھنجي مومل، منھنجي انتظار ۾ بيٺي بيٺي توکي ڊڀ ڄمي آھن. منھنجا راڻا، اھي ڊڀ ناھن، مڇون ھن، مڇون. منھنجي راڻي، ڪاڪڙو ويجهي ويو اٿئي، آواز ئي بدلجي ويو اٿئي، پر مڇون ته ٻلن کي هونديون نه. اڙي اک پٽ لعنتي، ٻلن کي به مڇون ٿينديون آهن. ابو آ ڇا؟ او با معافي معافي. هاڻي مان توکي باجرن جون روح رهاڻي ضرور ڪرايان. او بابا معافي، هيڏ هٿ ٻڌا نه، بس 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 الا، هيڏ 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 ٻيهر ڪونه ٿيندو الا، هي هيڏ هيڏ. چڱو چڱو هاڻي بس، هلي هاڻي هوٽل جي صفائي ڪر. ها. ته مان اهڙو کير واري کان ٿي اچان ٿو. وڃين ٿو نه؟ ها ها. ها ٿي آ ٿي آ. واهه جو ڀائي ابو ٿيو آ اسان جو. دل ٿي چئي ته شناختي ڪارڊ مان ئي نالو ڪٽائي ڇڏيانس. اهي ڪيسا. ها ها. چانهه ته پيار. ها کوڙ چاهيون. بي ڪوپ خالي هالي. کوڙ چاهيون کوڙ چاهيون. هي مون وارو هوٽل بابي سوندو تو تان قربان. هڪڙي چانهه ڳالهه ٿي ڪرين. ائي. اي اها وري مٺي ڪير هجي؟ مان ته گجري هجان گجري. چيو مان ڇا؟ هلا. او گجري، گجري بجري هوندينء تون پنهنجي مالڪن لاء. منهنجي لاء ته منهنجي راڻي آ، منهنجي مٺي آ، مان تنهنجو راڻو آهيان. آء راڻا ڪيون روح رهاڻيون. هي هيڪ مون شرم ڪر شرم. ايڏي ڏٺي جو روح رهاڻيون ٿو ڪرين، توکي غيرت نه اچي. اسان غيرتي ٻچا آهيون، توهان وانگر ٿوري آهيون. اي جي اسان ڇا هجون، ڇا هجون، اسان بي غيرت هجون، تنهنجي چوڻ جو اهو مطلب آ ته اسان بي غيرت هجون. نه نه دهمان ڇو ٿي ڪرين، ان ۾ ڪهڙو شڪ آ. اري اها ته اسان جي مجبوري هجي، اسان پنون نه ته کائون ڪٿان، ڪٿان کائون. اڙي پنڻ ته سڄو اهو بهانو آ، اصل ته توهان جو ڌنڌو ئي ٻيو آ. اي. ڪي تون به ائين چوين؟ توکي شرم نه اچي منهنجي لاء ائين چوندي؟ ٻيو نه ته فتو ٿيون پراون مردن کي هيئن هونئن ڪيون، ٽال مٽول ڪيون، بيوقوف بڻايون، انهن کان پئسا ڦٻايون. اي ڪي اهي ته ٻين مردن سان ڦرون نه. توکان ڪڏهن مان پئسا ٺڳيا آهن؟ ها؟ ايڏو ڪوڙ؟ هلن اعلان. ها؟ هي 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 ان ڏينهن جو 150 روپيو هنيون کنيون وئين پوء؟ ها؟ اهو به ته هڪ دفعو. هڪ دفعو. هي ٽيون ڏينهن، ٽيون ڏينهن جيڪو آهي سو 300 روپيا بابي جي دخل مان کولي ڏنامانء، بابي ڪهڙي وارا چنبا آيا اهي؟ اهو به ته هڪ دفعو. هل ڀلا اهو هڪ دفعو. هي ڪلهه 500 روپيا کلا ڪرڻ لاء چيامانء اهي کلا ئي نه ٿيا، ٻڌائي هليا ويا اهي. اهو به ته هڪ دفعو. هي سڀ هڪ دفعو. پري ته ٿي. هي هڪ دفعو، هڪ دفعو، سڀ هڪ دفعو. مسئلو ڇا آهي توسان؟ ها؟ هي بابي مون کي ڪٽي ڪٽي ناس ڪيو آ، دخل سڄو خالي ڪري توکي ڏنو آ، اڃا چئين ٿي هڪ دفعو. اهي ڪيس هاڻي ڇڏ انهن ڳالهين کي. ڪهڙين ڳالهين کي وٺون؟ هي مون کي چانهه پيار ته مان وڃان نه ته خرچي ڏي ته مان وڃان. وري خرچي اڄ به؟ ها. ڪونهي ڪونهي ڪونهي. هڪ دفعو ڏي نه خرچي. وري اڄ به هڪ دفعو؟ ها. ڪري ڇا ٿي؟ ڪونهي ڪونهي خرچي. جڏهن چئو پيار لاء ته سڀاڻي کائڻ وقت گڏ آئون. هل ڀلا صحيح آ. اري. او با، او با، چانهه وٺڻ آئي، اڃا ٿي ڪونه هئي، موٽايومانس. اڙي ڪوڙا، چانهه وٺڻ آئي هئي؟ ها. ها؟ ها با، او با، هلا آء. او با، قسم آ تنهنجي سر جو با، چانهه وٺڻ آئي. ائي هي، اڙي ڪوڙو قسم، اهو به منهنجي سر جو. اڄ مان تنهنجي سر تان اهو عشق جو ڀوت لاهيان ئي لاهيان. او الا کي وڃ با، سر کنئي ائين نه ڪر ٻيلي، ٻيهر نه ٿيندو، هي ڏس، هي ڏس. اڙي هيڏي. ها بابا. پڻهين به عشق ڪمايو. الائي. ها هل يار پٽ عشق ڪمائڻ. هوٽل تي ڪمائي ڪمائي ٿڪجي پيو آهيان، هاڻي پٽ عشق ڪمائيندو. اڙي صبح صبح سان ماڻهو الله نبي جو نالو وٺندو آهي. اڙي ڪري تو وانگر عشق ٿو ڪمائي. نه نه ابا توبه ڪئي سي نه، مان ته توبه ڪئي پر منهنجي پيء به توبه ڪئي بس. هيٺ ٿئي ڀيڻا هيٺ ٿئي. اڙي مان ڇو توبه ڪئي؟ نه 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 مان. مان صفائي ڪري اٿان، رخنو پئجي ويو. هلڙي ٻرو چڏو گهي تي آئين هين ٻيو. چانهه آهي وا؟ ها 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 کوڙ چانهه کوڙ چانهه اجهو آئي چانهه. هلو چانهه پيار. اڙي هيڏي بابا. ان سچو کي ته ڏسو واڙي تي اڃا تائين دير ڪئي اٿئي. حاضر با حاضر سچو کي ڏسي جا نه. ها وڃ وڃ جلدي وڃ جلدي موٽ وڃ اڪيلا ڪر. ها موٽي ٿو اچان موٽي. مس ته وجهي ڏني. هئي هئي سچ چوندا هيا وڏا به سائين. باقي انگريز به هئي ئي فيل مست. پاڻ ته ويا پر پويون چانهه ڇڏي ويا. هئي هئي. ابا سچ ٿو چوين بچا. اڳي وارا جيڪي ماڻهو هيا صبح صبح سان اٿندا ها ته الله نبي جو نالو وٺندا ها ۽ لسي جو گلاس ٺوڪيندا ها. هاڻي ڇا ننڍا ڇا وڏا جنهن کي ڏس ته چانهه جو ڪوپ ٻوٿ تي اٿن. سرڙاٽ پيو ٿو پوي. چوين سچ ٿو چاچا اميرا چوين سچ ٿو. اهي وقت ئي ويا سائين جڏهن سچي گيهه جا ڍڪ هيا، ماکيون هيون، بسريون هيون ۽ هاڻي، هاڻي ته آهن ئي چانهه، ڍٻل ۽ پاپا. تڏهن ته وا ڏهن کان ويهن سالن جي عمر تائين پهچي مس ٿو. مٿو ته ٺهيو پر ڏاڙهي ۽ شهپر به اڇا. هي هي. ماما. ماما ڇا ماما. ها ويهه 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 کوڙ چانهه کوڙ چانهه ويهه. ماما الله ست پٽ ماما الله ست پٽ. شابس اٿئي شابس اٿئي اڙي ڏي تون ته مون کي ملڪ دشمن جو ايجنٽ ٿو لڳين ها. نه نه الله ماما نه نه. نه نه وري ڪيئن ڙي پهريان ئي اسان جي ملڪ ۾ نوڪريون ڪونهن ٻيو وري متان تون ست ست پٽن جون دعائون ڏئي اسان جي ملڪ جي آدمشماري ٿو وڌائين. نه الله ماما الله الله نه ماما نه. پهريان ئي منصوبا بندي ٽي وي اخبارن وارا مٿو کائي ويا آهن تون وري انهن جي ايڊورٽائيز خلاف ست ست پٽن جون دعائون ڪر. نه الله ماما نه ماما. اٿ نه ويهه ڪونهي ڪا چانهه. اڙي ڀاء هيڏي. هي ملنگ ويچارو ستن پٽن جي دعا جي ڏوهه ۾ ملڪ دشمن ٿو سڏرائي ته پوء انهن کي ڇا ڪيون جيڪي 17 17 ٻار آهن. انهن ئي ته ملڪ جو ٻيڙو ٻوڙيو آهي. ويا ڄڻيندا لوڙهن جي مٿان ڦٽي ڪندا، وڃن ڄڻيندا ڪانڊيرن تي ڦٽي ڪندا. هاڻي ڪن ڪو پيدا نه انهن جي لاء روزگار. حڪومت ويچاري به ڪنهن کي ڪنهن کي نوڪريون ڏي. گهڻا ٻار ڄڻي پنهنجي لاء به آزار ڪن ٿا ته ملڪ مٿان به بار. ماما ماما تان الله ست نه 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 ٻه ٻه پٽ ٻه. هل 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 اها ڳالهه به دل سان نه لڳي هل هل. اهو وري ڪيئن چاچا ميرا؟ اها دل سان دعا ڪيئن نه لڳئي؟ ابا اها ائين نه لڳي. ته هڪ ڪچهريء ۾ اچي کجڙي کي هڪڙي چيو ته کجڙا توکي پٽ ڄائو ٿي ته هن به چيو ته مان کي اها دعا دل سان نه لڳي ته هن به ڳالهه ڪئي آ اها ته توکي ٻه پٽ. اڙي با ٻن پٽن ڄڻڻ واري وئي مري ته باقي مان پٽ ڄڻيندس ڇا؟ الاء با اٿئي مست متان الله ٻڌي وٺي. اڙي معنيٰ اهي سور مان کي سهڻا پوندا. اڙي نڪر چري ڪونهي ڪا جاء. ڳوٺ ۾ گهڻا اچن. اڙي هيڏي ايڏي دير. ابا مان ڇا ڪيان مينهن به ته مڙيس نه. ها چڱو چڱو رک کير ته مان چڪر ڏئي موٽي ٿو اچان پيو. وينجهندس به. هيڏي هوٽل جو خيال ڪجانء هن کي چانهه ٺاهي ڏي هڪڙي. ها حاضر حاضر حاضر. ماما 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 چانهه ماما چانهه. ماما چانهه ماما چانهه. اڙي اڃا باهه ته ٻاريان کير هاڻي وٺي آيو آهيان گرم ڪيان. ويهه ويهه چريو مڙئي چريو. ڳوٺ ۾ گهڻا. نه اڙي ناهي چانهه تو جهڙي چرئي ملڪ دشمن لاء. ها ڇا ٿو چئي؟ چئين واقعي چائي ٿو اڌ ڳوٺ واقعي چريو اٿئي. ڳالهاء خيال سان ڇوڙي اڌ ڳوٺ چريو آ. نه نه باقي سياڻو آ. تون ڳوٺ وارن کي ڳالهائي سٺو نٿو ڪرين مان ٻڌايان ٿو ها. ڇا ڪندين تون ڪندين ڇا؟ تون ڇا ڪندين ڙي؟ نه نه تون ڇا ڪندين ٻڌاء. متان سوچين ته ياروء کي ڀاء ڪونهي ڪو ها. هه ڀاء ڪونهي ڪو؟ ڀاء هجي ته وٽ دڙڪا ڏيندو ڇو؟ هه گهڻا ڀائر آهيو ڙي؟ گهڻا ڀائر آهيو؟ ڇو ٻڌايئي؟ نه نه ٻڌاء سنگت ۾ هيء مڙئي دوست آهي. گهڻا ڀائر آهيو؟ ڪل گهڻا ڀائر آهيو دا؟ هڪ پوليس ۾ آ. هڪ. ٻيو دبئي. هي ٿيا ٻه، ٻروچ وڙهيا ٻروچ. ٻه ٿيا. ها. ٽي جيل ۾ اٿئي. بسم الله اتي ته هوندا ئي هوندا. ياروء جو ڀاء آ نه. اهي ته ٿيا پنج ڇهون. ڏيانء واتاريون ڪنواريون ڏي ۽ مان هيڏي هيڏي ڏسڻ ۾ نٿو اچي. ها يار هي واقعي پاڻ کي ته ڳڻي نه. اڇا ڀلا ست هجيو ها ته ڪهڙو انگوٺو پٽيو ها. ڇهه هيو نه. اڙي وري ائين ٿو ڳالهائين. ڏيانء واتاريون ڪهاڙيون. اڙي اهو ڪيئن ٿو ڳالهائين ها ڇا ٿو ڪرين مان اهڙي ڪندوسانء جو ڏيهه ڏسندئي. اڙي ڏي ها. مان اهڙي ڪندوسانء جيئن ٻرڙي ڪئي هئي ٻارن سان. ٻرڙي قبر ٿي ڇا ڪيو. پوء توهان ورو چئي وڙهندا به ته ٻارن سان آهيو نه پٽ. ڇوڙي ٻارن سان وڙهندا آهيون ها. اسان چڱي ڀلي جي پٽڪي لهڻ ۾ دير ناهيون ڪندا، ٻارن سان وڙهندا آهيون. ٻرڙي ائين ڪيو، مان ته ائين مڙئي. هل تون هاڻي وڃ، تون جان ڇڏاء. سياڻو آيو آهي. چانهه ٺاهه هاڻي، چانهه ٺاهه. ڪونهي، ڪونهي چانهه. تازو جهيڙو ٿيو آهي، اسان به احتجاج تي آهيون، ڪونهي ڪا چانهه تو لاء. چڱو بيهه پٽ. هاڻي ئي ٿو وڃي وڏيري کي ٻڌايان ته تون ڳوٺ جي اڌ ماڻهن کي چريو ٿو چوين. وڃ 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 وڏيري کي ٻڌاء. اسان اسان هو وري دڙڪو ڏئي ويو وڏيري جو، تون وري بڻ بڻ ڇيڙا جنگ مچايا، شيطان چپ نٿو ڪري ها؟ وڏيري ڄڻ مان ڪري تي ويٺو آهيان. تون به وري آمريڪا جو پارٽ ٽو ٿو ٿا ڪرين نه معنيٰ ائين ڪري. نه نه ماما نه ماما. باقي. چريا. ڳوٺ ۾ گهڻا چريا. چئين ته جائي ٿو، آهي ته ڳوٺ چري جو چريو. اسان به سوچيندا ئي ڪونه آهيون. لٺيون ڪهاڙيون اڀيون ڪري وتندا آهيون جهيڙا ڪرڻ.